چنکو دانہ اس مرے یا بھلوس مرے، چنکو فرسٹ ٹائم مرے، اوار چنکا کہ ارے زو کنٹرول مریک، ہاں۔ زو مریک۔ بھلا مارکو اسکا، بھلو دانہ اسکا، خن تنا زیہا۔ انا حاجی صاحب راہی کرینن تا۔ اچھا۔ اور بھاز فائدہ ملا۔ نن تیر کنوک چٹ پانا، یعنی ڈاکٹر علی صاحب اٹ اینو پگہ اوتے پارہ کرے۔ السلام علیکم ناظرین، یوسف عمر خان ما خذمت حاضر مسوٹ۔ اینو پگہ بیماری آک بھاز مسر۔ نن تو دا ٹائما حکیم صاحب موجود ءِ، بیماری ٹی مختلف ءُ، تو بھاز پیدائشی داناک مریرہ، ولدا اوڑان پد ہم داناک مریرہ، چنکو دانہ خنسہ مون نا زیہا بریرہ، داڑے کاٹم آ بریرہ، ہرا جاگہ غا بریرہ۔ ہندا بارہ ٹی نن حکیم صاحب تو ہیت کینہ۔ حکیم صاحب تینا تعریف ءِ کرے۔ حاجی محمد ابراہیم۔ حاجی ابراہیم صاحب، دا کہ ارے اینو پک خنسہ دادے براہوئی ٹی انت پار دا دانہ غاک بریرہ؟ دا دانہ نن کنے نشان ہم پانہ تا۔ داتے کہ کینہ۔ او اسہ قسم ئنا کرے بھلو دانہ مریک، سوم پارہ تہ اوڑکن مریک کرے، سال دانہ کن مریک۔ اچھا، داٹی تینا دوائی جوڑ کیسہ خلیس تا یا بازار و دوائی اس انت استعمال کیسہ؟ گڑا تینٹ ہم جوڑ کروئی ءِ، گڑاس ہتوئی کرے، اوتے کرے، حوال کرے، جوڑ کروئی ءِ۔ ہمو حساب اٹ کرے و خلینہ تہ انشاءاللہ۔ اچھا۔ او نا۔ اسو دا چنا اس مرے، بھلن اس مرے، فرق تمپک؟ او چنا مرے، بھلن مرے، چاہے ہرا حساب اٹ مرے نا، ہرا عمر نا مرے کرے بریرہ۔ ہاں۔ کہ سال دانہ مریک، نن پانہ تا کرے، سوم ہم پانہ تا، نن کرے اوتے کرے، معصور ہم پانہ، نن اوتے کنوک چٹ پانہ، یعنی ڈاکٹر علی صاحب اٹ اینو پگہ اوتے پارہ کرے، اسہ قسم کینسر۔ او کینسر کرے، ڈاکٹر آک پارے بھائی دادے کرے، جلد کینسر ءِ، دادے کرے انت کینسر ءِ، ننا الحمدللہ دا حساب اٹ آسانی ٹی مریک۔ اچھا۔ او مچ ٹائم لگک ننا تے۔ ٹائم مچ لگک، الحمدللہ صحیح مریک۔ چنکو دانہ اس مرے یا بھلوس مرے، چنکو فرق مرے، تمپک؟ اوار چنکا کہ ارے زو کنٹرول مریک، ہاں۔ زو مریک، ہاں۔ بھلا تے مچ ٹائم لگک۔ اندازہ ہندا چار پنچ تو ٹی؟ چار پنچ تو ٹی، زیادہ شش تو ٹی کرے دا، بھلا ڈاکٹر پر کینسر کروئی نا، جی ہاں۔ اودے کینسر کروئی، دا پیرو بندغ مس کرے، اوڑکہ بھاز عذاب مریک۔ اودے کرے سو اف کرے، اونا کرے چہرہ مس، اونا کرے پین تین سو کٹرہ۔ پین تے مون چہرہ نا سوئی کرے، ہندا دے خلیرہ تے، اوم کرے صحیح جوڑ مفک۔ اچھا۔ ولدا ہم آغاز کیک کرے کینسر نا۔ ہندنو کرے کیس کندن بھاز بسنے پین ہم۔ دا امرو دوائی ءُ، دا مش ئنا جڑی بوٹی ءُ یا پین گڑا ءُ دا انت؟ زیاتر مش ئنا ءُ، مش ئنا ءُ کرے، گڑاس ہندا تو اوار سوال مریرہ، زیاتر مش ئنا ءُ۔ اچھا۔ او نا اوار سوال مریرہ، جوڑ مریرہ، ہمو حساب ٹی کرے۔ تو ہندا دوائی ہم خلیسہ، دم تو دم کیسہ؟ ہاں، دم تو ارے تو لازم دم اس دم تیران کینہ، اودے ہم خوانفنہ کرے، دم تو کل آن زی جائز۔ اللہ نا کلام طاقت۔ بالکل، بالکل۔ ہاں، بے شک۔ تو تا تینا دا ہندا مریض آکو انت پیغام تننگ خواسہ، او ایڈریس ہم اسہ وار تینا پا۔ ایڈریس نا کرے ننا سریاب مل، مطلب عوامی پمپ مس نا۔ عوامی پمپ کرے داڑے بھاز مشہور ءِ۔ بھاز مشہور ءِ کرینو، پگہ عوامی پمپ ختم مسنے فی الحال، او پن تے چلینگ ٹی، لیکن the time مل مشہور ءِ کرے نا۔ ایڈریس کرے محمد حمزہ اسٹور کرے، اس پچھوں دکان سے، ہے نا؟ ٹھیک ہے، صحیح ہے۔ بھاز مہربانی، حکیم صاحب تینا قیمتی ٹائم ءِ تسس۔ انشاءاللہ تعالیٰ نمے پارین، نم انشاءاللہ یقین ٹی بریرے اور بریرے اسہ وار داڑے بسرے نمے سما تمک۔ انتئے کہ دا حکیم صاحب نا دا وجہ ای تعریف ءِ کیوہ، کنا ایلم نا مارکو اسکہ، بھلو دانہ اسکہ خن تنا زیہا۔ تو ای دریٹ بی ایم سی آ، تو ایڑے پارے آپریشن کیرہ، اوڑان پد کنے سنگت اس پارے تو داڑے بسٹ، الحمدللہ او مارکو نا زخم بالکل جوڑ مس۔ اور بھلو زخم اسے خن تنا زیہا، او بالکل برابر مس۔ اونا زیہا کہ ارے پژاک ہم مسر، واپس پژاک ہم بسر۔ نہ تو ڈاکٹر صاحب اگر ہیت کننگ خواہک، داڑے بٹ ڈاکٹر صاحب۔ مہربانی، ڈاکٹر صاحب، حکیم صاحب نا ہم تو ہیت ءِ کرین، ماشاءاللہ، ہندا خنسہ داناک بریرہ، ہندا دوا خلیکک تینا، دم درست صحیح مریرہ۔ انت پاننگ خواہسہ ہندا بارہ ٹی؟ سر، بہرحال دادے کہ داڑے اکثر ننے آ بسن، نن تو ہندا حاجی صاحب راہی کرینن تا، اچھا۔ اور بھاز فائدہ ملانے۔ انتئے ایڑے کہ ٹریٹمنٹ ارے لمہ ولا غریب بندغ ایڑے افورڈ ہم کپک۔ جی ہاں۔ کہ ہرا کہ او کہ مسلمان کننگ ءِ، ہلو بھاز کار خیر اسے۔ جی ہاں، بھاز فائدہ خنانن اوڑان۔ اچھا۔ اور ایلو مخلوق ہم نن پارینن، اکثر داڑے بھاز آک بسنو، اسہ نہ کہ ہراکا ہراکا نن خنانن کہ داڑے بسنو حاجی صاحب۔ اور پینتین آن بسنو دا ہوئی۔ حتی ایران آن بسنو، حتی کرے دا افغانستان نا مخلوق مسنے، داڑے کرے بسنو ننے کرے، بھاز مخلوق بسنے، پیشن بسنے کرے، ہر بیٹ ہم بسنے کرے۔ صحیح۔ جی۔ مہربانی، ڈاکٹر صاحب ہم نن تو موجود اسکا، حکیم صاحب نا جند حاجی ابراہیم صاحب ہم نن تو موجود اسکا، ہندا ہیت و گپ کرینے انشاءاللہ۔ پیشن نا ملخوت ہم بریرہ انشاءاللہ، داٹی انتئے کہ اللہ پاک ہندن شفا اس تخانے، انتئے کہ دا چہرہ نا زیہا بسر تو نا چہرہ ہندن خننگک کہ اونا بارہ ٹی نن پاننگ کپنہ، پین وڑ خننگک۔ تو دانا ایڈریس ہم تینٹ پارے، ہم پاوہ، محمد حمزہ جنرل اسٹور ءِ، عوامی پمپ ئنا کہ ارے، خڑک آ کس ہم ہربو، حاجی ابراہیم نا انشاءاللہ نمے پائک، ببو تینا علاج ءِ کربو، انشاءاللہ آسانی ٹی مریکک۔ تو سومر خان ءِ ہندا خذمت و اوار اجازت ایتبو، اللہ نگہبان۔